تساں کیا سمجھدے، جیڑھا بکھے کوں روٹی کھویندے، کیا اللہ اوکوں کوئی انعام ہی نہیں ݙیندا؟ کیا اللہ اوکوں کوئی ثواب ہی نہیں ݙیندا؟ جی اگر خدا کݙاں مال ݙیوے نا، مال دے کالے نانگ بݨ تے کلھے آپ نہ کھادا کرو۔ اللہ سئیں جو ݙیوے، مال ونڈا ݙتا، تقسیم کر ݙتا۔ اور تقسیم کرݨ دا مطلب اے نہیں کہ کہیں کوں تساں ڳٹو بھر بھر تے ݙیو، جیکوں ہک، ݙو، 10، 20 پئے ݙیندے پئے وے نا، میݙا رب اوندا تہاکوں اجر ضرور ݙیسی۔ سبحان اللہ۔ میݙا رب اوندا صلہ تہاکوں ضرور ݙیسی۔ آپ نے فرمایا، کعبہ کائنی کھڑا؟ فرمایا، کائنی کھڑا۔ فرمایا، کھڑا تاں ہے۔ فرمایا، کعبہ کائنی کھڑا، بس اوندے اتے کپڑا کھڑے وچ۔ کعبہ کائنی۔ ساݙے ملتان دا بابا ہئی، وݙا سارا بابا ہئی، آپ نے فرمایا، چلو ونڄ کے ݙیکھ آواں کعبہ ہے۔ فرمایا، ونڄ ݙیکھ آ۔ کعبہ پاک وچ ڳئے، یا ایویں حرم کعبہ وچ وڑے تے نماز the time تھی۔ او جیلے نماز the time تھیا، فرمایا، چلو پہلے نماز پڑھ گھناں تے ول میں ول کعبے دی زیارت کرینا۔ تاں جیلے نماز پڑھݨ لڳے نا، تے جیڑھا امام ہئی، اوں امام دا ناں ہئی امام عبداللہ یافعی یمنی۔ اوکوں اساں سرائیکی چ آہدے امام یافعی۔ امام یافعی سئیں نماز کھڑے پڑھیندے ہن تے آپ سارے حاجی پچھوں نماز پڑھدے کھڑے ہن۔ آپ نماز پڑھدے کھڑے ہن، ساݙے ملتان دا بابا ہی پچھوں نماز پڑھدا کھڑا ہئی۔ تے امام صاحب دل وچ کھڑا سوچیندے، میݙی کیݙی وݙی ٹھک ہے اڄ، 2.5 لکھ بندے میݙے پچھوں کھڑے ہن۔ تے میں کیݙی وݙی ٹھک آلا بندہ ہاں، 2.5 لکھ دا امام میں آپ ہاں۔ بس ایہو کجھ دل وچ سوچیندا کھڑے تے ٻئی ڳالھ ہی کریندا کھڑے۔ سید ہی پچھوں کھڑے ہن، عالم ہی پچھوں کھڑے ہن، مفسر ہی پچھوں کھڑے ہن۔